اچھا۔ ہاں، ٻکری دا ناں گھن، ٻکری ولی ہوسی۔ کیڑھا کیڑھا ناں ہے؟ اے ناں رکھی پیوں، لیڑی ہے، کوئی نانگ پٹیلی ہے، کوئی کیڑھی ٻکری ہے، کوئی کیڑھی ہے۔ اے بس ناں کر، ارے واللہ لیڑی، ٻکری ولی ہوسی لاوارث۔ ماشاءاللہ۔ اچھا چاچا، ٻیا خیر ہے، خوش ہیں؟ امان ہے، الحمدللہ۔ توں کون جوانی؟ میں بغلانی تھیندا چا۔ اچھا، کتھوں دا؟ چوٹی بالا دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ٻکری تھئیں ویائی پئی ہے؟ اے ٻکری تھئیں ویائی پئی۔ ماشاءاللہ۔ چھوٹا لیلا ڄݨی پیا ہے، مادی ہے نر ہے؟ مادی۔ مادی ہے۔ چاچا مال اچ کوئی ٻچہ چھتا ہے ایویں نا؟ الحمدللہ، اساں اتھاں ٹکر ڈھنگی کھڑوں، اللہ کریم ہے، ݙیوݨ والا او ہے، کھاوݨ والا اساں۔ چوکھے پاروں جھلی وچیا؟ پاروں جھلے ہن، الحمدللہ۔ ولا ماشاءاللہ۔ ولا جیڑھے نر پھل ہوندے ہوسن، ہولے ہولے ویچ چھڑیندا ہوسیں۔ نر پھل ہن، ہݨ میݙے بھیݙیں دے اٹھ۔ اٹھ، اچھا۔ میں جوڑے مال چھوڑ ݙتے، باقی ذرا چھوٹے 16,000 دے پٹھے دے ݙتے نہیں۔ 16,000 روپے پٹھا۔ سال دے ہن، یہ ہن؟ نہ، نہ، چھوٹے ہن۔ چھوٹے۔ چھوٹے مہینے دے۔ ݙو ݙو ترے ترے۔ جی، جی۔ محنت ہی منگدے چاچا، مال ہر جی منگدے۔ ہݨ کیڑھی شے نہیں منگدی ہے؟ چوکھا عرصہ تھی ڳیا توں ہیں مال دے وچ ودیں؟ میں کوئی یاد کوئی نہیں، میں اپݨی عمر دے وچ ودا۔ مقصد ہے جݙاں دا جوان۔ جوان جایا، کوئی نہیں سکول ڳیا، کوئی نہیں مسیت دے لارے لڳا۔ مال ہے۔ مال دے نال گزران۔ اولاد چوکھی ہے؟ الحمدللہ، درے اللہ دی ݙتی۔ پنج جوان۔ کم گزران اپݨا سسٹم؟ بالکل۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اپݨی مستی ہے، مست ہیں، روزگار ہے۔ بالکل۔ الحمدللہ، اللہ کریم ہے، سوچ کنے ٻاہر لینا۔ بالکل، بالکل۔ چاچا، اچھا، ساکوں اے ݙسا، تہاݙا جیڑھا دور ہا، مقصد ہے۔ جی ہاں۔ جیویں تساں ساݙی عمراں دے ہاوے۔ جی ہاں۔ اوں ویلے شادیاں، میلے، خوشیاں، پیار، محبت کیویں لوکیں اچ ہوندا ہا؟ ہاں، ہاں۔ ہݨ شادی میکوں کانڈھا ہی کوئی نہیں، ہک ڳالھ ہے۔ صحیح ہے۔ جمعہ لڳی تے میں ویندا ہمی تاں اوݙے۔ اچھا۔ جی ہاں۔ مقصد ہے برادری دیاں شادیاں ہوندیاں ہن، کیا سسٹم ہوندا، کیویں اوں ویلے محبتاں؟ چنڳا، چنڳا سسٹم ہے، چنڳا۔ ہݨ ساݙے پارے اڄ شادی غمی بھکتی نہیں پئی۔ او تاں سارا تہانوں میں پچادھ دا علاقہ ہے، لیکن او دور، او شوق، پیار، محبتاں، او چیزاں ختم تھیندیاں ویندیاں۔ صحیح ہے، صحیح ہے۔ ہݨ ݙینہوں ݙینہہ پچھوں ہی ہے۔ جی۔ پیار اخلاق او نہیں رہ ڳئے۔ ایویں نا سئیں؟ ہاں، صحیح ہے۔ ہݨ بس ٹائم کوں دھکا ݙیوݨے ہر بندے۔ ہاں، ٹائم کوں دھکا۔ مال دے نال چاچا ٹائم چنڳا پاس تھی ویندا ہوسی۔ الحمدللہ، اللہ کریم ہے۔ ماشاءاللہ۔ نماز دا شوق تھی ونڄے تے پاݨی اپݨا چاتی وضو پڑھ کے۔ بالکل، نماز وی پڑھݨی چاہیدی ہے چاچا، جی، اللہ دی عبادت ہے او وی۔ میݙے نیڑے اتھاں بغلانی او تے گگدام ہن۔ کیڑھے؟ اختر صاحب۔ اے ماسٹر ہونی؟ جی ہاں، گگدام ہن، فقیر ہن۔ ہاں، او شریف لوک ہن، پڑھے لکھے ہن، لاؤ۔ ہاں۔ توں ݙاڑھیاں ݙیکھ، انہاں دے چہرے ݙیکھ، انہاں دے نکے ݙیکھ آؤ تے۔ او تاں سارے پڑھ لکھ ڳئے نا، مسئلہ ہی ہے۔ جی ہاں۔ آپ ہی مٹھا حاضری ݙے ویندے تیری چوٹی دے وچ۔ ہاں، ادھر ہی ہے ہݨ ڈپٹی کرݨا پیا۔ توں رہیں ٻیٹھی 13 تے؟ میں اتھاں ہی میری ترپائے نے پچادھی پاسوں اتھاں نا۔ اچھا۔ تے مار کے جوڳیاݨے دے ہیٹھ ترائے ترپائے نال، ہک سوترے میݙا، ہک میݙی ہے۔ مال شال دی پچادھ رکھی پئی تلے؟ مال پچادھ تے تلے۔ اے مال ولا پچھوں تے ولا ویندا ہوندی؟ نہ، میں اتھاں ہی ہاں۔ اچھا، ترپائے نے میݙے۔ اتھاں ہی ترپائے تے رکھی پئی۔ جی، جی۔ ماشاءاللہ چاچا، اللہ تیݙی حیاتی ݙیوے، وسدا رہویں۔ ہاں سئیں، توں ہی مال چھیڑی ودیں؟ جی۔ ݙے حال، پڑھدا کینویں پیا؟ پڑھدے کون سے پئے؟ نہ یار، پڑھے آں، پڑھائی دے بغیر کیا ہے تیکوں پتہ ہے؟ جیڑھی عمران خان دی حکومت ہے، اے حالات نے ݙردے پئے۔ عمران خان کیا مہنگائی کیتی سی؟ جی۔ ہاں، مہنگائی ہے یار، اے ڳالھ تیݙی صحیح ہے۔ سب چیز مہنگائی۔ ملدی نہیں، ہاں، کھاد ملدی نہیں۔ اللہ مالک ہے سئیں۔ جی دوستو، اے چاچا بزرگ ہن، بزدار تھیندے ہن، ماشاءاللہ ٻہوں چنڳی گفتگو کریندے پئے ہن اور دلچسپ کہاݨی سݨائی نے۔ اور اتھاں ہی ودے ہن تے اساں کہ چلو بھی اپݨا چاچے ہوݨی دے نال ویڈیو بھی بݨا گھندے سے، ماحول دی چس چا گھندے سے۔ تساں دوستاں کوں بھی اے ماحول دیہات دا ݙکھیندے سے، کوشش کریندے سے کہ دیہات دے جیویں ماحول ہن او تہاݙے نال شیئر کریندے رہ ونڄوں۔ دیہات دی ہک اپݨی زندگی ہوندی ہے، اپݨی چس ہوندی ہے۔ اور اے بزرگ ودے تھیا، نہ ایکوں نیٹ the tension, نہ کہیں چیز the tension, اپݨی مستی اچ ٻکری نال، مال نال عشق سی۔ اے کیا آکھی ٻکری کوں وے؟ جی؟ کیا آکھی ٻکری کوں؟ واللہ ٻکری۔ کھڑ کھڑی ݙیا ہی ݙیا۔ ٻکری آ راڑے۔ ٻکری۔ ادو ذرا ولا چھوڑ ٻکری کوں۔ اچھا، ٻکری کوں نعرہ ماری ہیں؟ جی ہاں۔ عادت پکائی کھڑی ہے۔ جی ہاں، اے ٻکری ولی ہوسی راڑ کولو پئے سی۔ واہ واہ، ہکل منیندی ہے مقصد۔ جی ہاں۔ ہر ہر آجڑی دی اپݨی ٻکریاں۔ اپݨی ٻولی، اپݨی ٻولی آپ منیسی۔ ہر ہر دا اجڑ۔ جی ہاں، ناں ہے ٻکرے دا۔ اچھا۔ ہاں، ٻکرے دا ناں گھن، ٻکری ولی ہوسی۔ کیڑھا کیڑھا ناں ہے؟ اے ناں رکھی پیوں، لیڑی ہے، کوئی نانگ پٹیلی ہے، کوئی کیڑھی ٻکری ہے، کوئی کیڑھی ہے۔ اوکوں ایہ بس ناں کرو، ارے واللہ لیڑی، ٻکری ولی ہوسی لوارث۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھو دوستو، جانور ہی سکھ ویندن، افسوس کہ تساں اساں نہیں سے سکھدے۔ ݙیکھو کہ سارا ݙینہہ مال کوں چریندن، انہیں اتنا ٹریننگ، انہیں کوئی ترتیب ݙتی ہے کہ او ہکل جو مریندن نا، ٻکری پچھوں تے ولی آندی ہے۔ جی ہاں۔ ݙوہڑا تے سݨا توں، اجڑ ہے ودی کا۔ ݙوہڑے شوہڑے نہیں آندے۔ کوئی نعت سݨا۔ نعت نہیں آندی۔ کسے نہیں آندی پھر۔ اچھا، توں زور ہی ودا۔ ہیں؟ ٹھیک ہے دوستو، میں ول اجازت چاہنا۔ اللہ پاک تساں ساریاں کوں سلامت رکھے، وسدے رہو، ہسدے رہو۔ ویڈیو کوں اڳوں تے میں شیئر کریسو دوستاں دے نال، چینل کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو۔ اللہ پاک تساں کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے۔ ݙیہدے پوسو سوہݨا سوہݨا مال تے سوہݨا سوہݨے بھیݙاں ودین تھیاں، خوبصورت ماحول ہے۔ ایݙے ول مرچیاں دا باغ رہدا پئے، ہݨ اجاڑ کیتی پئن۔ تے بس اللہ پاک ساریاں کوں سلامت رکھے۔ شکریہ۔